فصل تیار ہی نہ ہون تاں اس واسطے تاں پھر فائدہ نہیں نا۔ ایویں مشکل ہوئی جانا۔ یہ گل ہے۔ ہاں۔ باقی پتہ ہوئے تے کہڑے کہڑے پہلوان ہے؟ پہلوان جی۔ السلام علیکم، امید ہے کہ سارے ٹھیک ہوسو۔ میں اسرار احمد، تساں تکنے یوٹیوب چینل اپنا پیارا 18۔ جی بالکل جی، اج ایک خوبصورت ویڈیو کنی تساں نے سامنے حاضر ہویا ہاں۔ اپنے علاقے نے اندر موجود ہاں، ساڑے علاقے نی ثقافت اپنی زبانیں آخیا جائے تے بٹا چانے نا مقابلہ جناب۔ اج ساڑے سنڈل نے ایریا وچ جناب اے مقابلہ جاری آ۔ تقریباً پچھلی سائیڈ تک کافی عوام ہے۔ اج جلنے آں جناب تے عوام نال گل بات کرنے آں۔ باقی تساں کی اے جناب میلہ سجایا گیا، اج تساں جڑی دسنے آں۔ امید ہے کہ تساں ساڑی ویڈیو پسند ایسی۔ چینل پر نویں بھیناں بھرا چینل کی سبسکرائب کریا، ویڈیو کی شیئر کریا تے گھنٹی نا بٹن اس کی دبی گھنیا ہے، تاکہ ساڑی اگلی اچھنی ویڈیو نوٹیفکیشن لبھی جائے۔ دسنے آں جناب، اے اجا نا شغل میلہ، تے ویڈیو تکو تے انجوائے کرو۔ انشاءاللہ ویڈیو نے اگے جڑی سونا ملنے آں۔ جی بالکل جی، تکی سکنے ہو، ساڑے نال موجود ہن بھائی نصیر، جناب ساولا پیراں سی آئے تکنے دا۔ ہاں جی جناب، کیا حال ہے؟ اللہ نا شکر ہے، ٹھیک ٹھاک جی، تساں سناؤ۔ جناب دعا کریا کرو جناب، جیڑا اج میلہ ہوئی رہیا ہے بٹا چانے نا پہلوانی نے، اس بارے کیا آخنے ہو تساں؟ جناب ماشاءاللہ جی، زبردست کم آ جناب، اے پہلوانی آلا سسٹم آ۔ اے جناب دانداں دی جیڑی دوڑ ہے یا باقی جیڑے میلے ٹیلے انہاں سو جناب زبردست شغل آ جی۔ تے بندے اپنی اتھے طاقت وی ظاہر کرنے، پتہ لگنا، تے اس مارے جناب کوشش کرنے چانے نی، اور کئیاں کماں سوں بچے رہنے۔ ماشاءاللہ جناب، اے زبردست شغل ہے۔ اچھا، میاں گل دسو، اے اتھا کہڑے کہڑے پہلوان آئے دے اج؟ اے جناب اک پہلوان عمران آ بریٹی سوں۔ اچھا۔ تے بابے شریف ہوراں نا مڑا۔ اچھا۔ اک جناب اورنگزیب ہوراں نا مڑا آ جناب، اے گلزیب۔ اچھا۔ جی ماشاءاللہ۔ باقی ہور دو پہلوان تے اک سرکھی نا جنا جی، افضال ناں آیا اس۔ اچھا۔ پہلوانا ناں تو پورا دسو جی۔ او جناب، میں تے گلزیب نے مارے آیا ساں جناب۔ اچھا۔ اے تے کتنا بٹا جیڑا، کتنا وزنی چاہیے بٹا؟ او جناب ماشاءاللہ جی، اتھے چاسن دا پتہ لگسی، حالے تک نہیں ہے پتہ، چاسن دا پتہ لگسی۔ 3.25 من جناب چاہیے نے، ماشاءاللہ۔ تساں یہ چانا پیا چاہیے سو؟ او جناب، اس طرح دا نہ کریا کرو، نہیں چانا ہونا۔ نہیں چانا ہونا۔ ہاں۔ باقی ہے کہ کوئی 1.5 منے لاوے تے پھر وی جناب کوئی ہتھ بائی ہونا، اے 3 من سارے ماڑے وسے نا کم تے نہیں آ۔ اچھا، بالکل جی، اک بھائی ساڑے نال موجود ہے۔ پہلے تھوڑا شاہ جی تسی تعارف کراسن، تے باقی پھر انہاں پچھساں جناب، اجا نی جیڑی جناب، اے کیا ہوئی رہیا جی؟ اے جی، آنے بٹا چائی رہے جی۔ بٹا چائی رہے جی، او ہاں، دگل ہوئی رہیا، بٹے نا دگل ہوئی رہیا۔ بٹے نا دگل ہونا، بگدڑ ہونا اے۔ دگل اے بگدڑ، جیڑا مرضی، جیڑا کچھ سمجھو۔ الا، پہلے سارے تساں اپنا تعارف کراؤ، اس دی بعد اگلی گل دسو جناب۔ تعارف تے تساں کی پتہ، چلو، جیڑے تکنے لے انہاں کی تعارف کرائی اوڑاں۔ جی۔ ناں چوہدری محمد انیس۔ اچھا۔ گوڑا گھر ہے۔ اچھا۔ کٹھاڑ گوڑا۔ اچھا۔ تے جناب، جیڑا اے بٹا ہے پہلوان چائی رہے، اس حوالے نال تساں کیا آخنے چاہنے ہو؟ اے چنگا کم آ جی، زور آزمائی کرنا چاہیے نا۔ اچھا۔ اس فیلڈ چ جواناں ہی اچھنا چاہیے نا۔ ہاں۔ تساں ماشاءاللہ جوان ہو، تساں نی کیا مرضی آ؟ ساڑی انشاءاللہ کوئی پروگرام بنانے آں نیکسٹ اگلے سال۔ بیڑا جے گا تساں خون جوش مارا چاہسو کہ بٹا پھر؟ خون جوش مارا تے پھر جے مسل تیار ہی نہ ہون تے اس واسطے تے پھر فائدہ نہیں نا، ایویں مشکل ہوئی جانا۔ یہ گل ہے۔ ہاں۔ باقی پتہ ہوئے تے کہڑے کہڑے پہلوان ہے؟ پہلوان جی افضال، گلزیب، اچھا۔ عمران مانی کو، اچھا۔ او ادھر دیوتے نا یا ادھر، اچھا، بریٹی نا مڑا آ۔ ٹھیک ہے۔ تے اک کوئی شاہ ہور ہے۔ شاہ ہور ہے۔ ہاں۔ ناں نہیں پتا۔ تے انہاں چوں ٹاپ نا کہڑا پہلوان ہے جیڑا زیادہ وزنی بٹا چائی سکنا؟ گلزیب ہے ہمارے شکائی، باڈی بھی چنگی ہے مڑے نی، ماشاءاللہ۔ کتنا بٹا چائی گھنسی؟ چائی گھنسی، 3 من چائی کھڑسی۔ 3.25 من بھائی عمران مانی صاحب چائی ہونے۔ اللہ نی مہربانی نال۔